السلام عليكم الليل نان هكلان كحسها تسري لعيه تنتو بكو يؤفير وكونا غسيني دا كنو يتو فيمسين هتا ترسلنو داق مسحسا قبو تهمونو هبه نسماعي لعمر قيل لأفريكا هينكي تينو هم روك لباتر نايكي ملحنا هيتو دفينا ايكي غالي مغالا دفيت تين فاكم تتين قلي أساكو تركيا الدولة كرو يبرعتي ستة تاتو ومانت لما بولكي لباتر نايكي لباتنا مو بولكي لحتانكي كنو ياكي مري ربيه سيدي حلف زاكيتان عنديتو تقبلو بصورتكيني يبريني من dagati fukotu yu arasi dagu afrika inki tinu humruk labatan naike malhin hayto dafena ha dafena kabobti dafena inu muno hab ismaeil umar gelle edeni rwanda kigali magala lfakimti asaku to dafena macluk edde wala lelo numa afrika la say hajida elitaninaya disoko maliya hajida elitaninaya asana tu usubu kadu afrika inki tinu komisyon ku usbu presidani mugaasiya waraket idokini akelme to muro sitte illi kan migdi tekini edde wala leno numuye to may kaadu maduru ye saymari haagideye amu gadaaka amu badaa afrika ha illi geetanna kinni edde wala leno numuju taali arakaadu tamada feenati angalonu sayo li arak maalle irga kinni gaddameeyo fo hatta sayo miraha tan jubuti qadr mahmud haid kaktani edde kinni asaku u dafina yelleni mi tama abubti telle tan dafina ksun ihraa yan arhalay to kali sida kak gira ka sayot gira yani gibda bina kinni edde wala leni mtokkel yeleni yani da fena la to kala arasi dagu yotona kadina rwanda yeki gal waqta henda kinni degeti namaye tengeli afrika abuti asaku yoberto na kigali da fena kinni ale lon muyo suneto na kad fatuma kad hoksu utina say baro abaha bula united kadur kek da fena kinni telemiye to kel kad massa yusuf abdallah kinni kad u geetin tamaye abdallah bula tuna asaku yoberega dhatan da fena maxatni lukebtu da gaddagay kamilo koke kulluktan waklita keke waklita akita kinki internet bisemihiya kigalina gasini subukro yoke yulu kamera fakinkine ku ukua kuna barkinni harra kigalik masasin nu kebana maye akahna no mu kigalil ayangi de harra kana nu hagid asakuna kinni ambisemiye tohu afrikana abotik labatana ke manhinata dafina fakuto kigali magalaka usubuk fakin madabay dafina bixisi raad muddoruku asakuna kinne fakime miya afrikana kabobti tikki tamak inki hedetin gele gabuti irga fuhat kadu tanimi dowlata ba isban margelle kinne tamada fenat kaduna umuna habbuna tadana khadar mahmud haid kinne kaduna tengele tene dafenata wuxuu kala kaduna caalam migrisi haba ede sugeehe tengele afrikana komisyonihi abatandrami zumay hinay kaduna caalam migrisi xaagidak afrikana maduri xaagidaga batli marate keke nipad guraktuna kaduna bobtihiya maraay maggo maraay falastin dowlati haba inki kaduna ede yengelen asaku fakinteetan dafena maxaa mango mutiabale may lafalugtunah kaadunaadan badaakeysayo xaagidee kinihiye inki may tamada fina fakote lee kehnina away si taluuk ablindo tamaha kigalil dafena bixsin kalcad kinihiya dafena fakinteeta wacdina dahalu kinni kaaduna atekemiya afrikana ka kontontata kehtan abobti kinni gabuti president luk dafenat kaaduna tengelehtenemiya dafena maxaa amulkaktekeme polo kagame rwanda dowlati haba kinihimay tengele afrikana ka abobti heke dafena haraha bahyana idris debi itno kinni kaaduna dafena fakoto abteh dafena kaaduna maraxiseh etenemiya bankimun edde sugeyehe gabuti presidentai muna habahburahinaitaya hinnay kaaduna maggumara kinni kaaduna tama dafena taafaka tuhdarem afrikana ka abobti lafaluko tamada fena haddala mangomuti abelonumayi adan bari akisayo xaki biso xaanimihtiya kinni edde yaabelonum tamada fena addalay undanaita xaagidaa dadal xaagidaay maddur xaagidaake afrika sita fan kaba xaanimi xaagidat yaabelonuhu nahar saddah kaaduna afrikaha inkitiinoko horoba takuway tahtanimiki nahar saddaha afrikan pasborihmekle kinni kaaduna tekim
يرحي جلاهن داقو الكادونا أبلتون ومينا هار سينما باسبور كاهي حينمي إدريس سديبي إتلوكي بولو كانغامي كنيكو مشانا بحطاننا دلامي زومبا كندي كادونا كن التبسيحتنا متما باسبور تنقلي أفريكان أبوتي تمدى فينها فكوتلو منقوم آدونا يعني حسلو نوهو arxi dhagarka dhageyni kala ha commission abay abbo tar fardah yamman maghooyo commission abbay commission abbah bargah waah maraki bahra commissary usbiseelin kaaduna akalehi toos sababaha asa kuna dhuhri wadna dafinatana fakintak naharata african dibuku dafinakni idda xudani heen mi tokli faya heeli kal qadhaxid kin diya beheen toh ka kinimi african asaku na gallimi gisiki dintum gerso ili tenitan duma krika hayti asaku na subhi lin dafinala to abotan doro ke to hagda tiabinduku africa galli gallimi gisi furoto gahan fadinta iyan mi dawa bisuhan mi sabbat kinikaduna dafinaka hayleni mi yet in kuwait ma dafinata mi ehila birafan kinikaduna akoko sugalin ma tama dafina تقول كادونا أفريقيا كأبوتي دفنة حلته سنيلة جنب بكادونا أفريقيا حبوتي من هنا تيجي مدام مخضر محمد حيدي كان إدتني أساقو كادونا سنيلة دفنة تركي كن لكادونا حلاني مية تمسا يفتو واحد تكي ما قم بقم عافية حاجة تيابلو نمي مد مدي سيدة حاجة تلوكوشترن لكنه تمسا نفنة فكوتكو أبا يدقوم أبو اللوهندو دفينا بول كغان مهبره هنا ايتها ممكن لتكمي يغبوتي بريزدانت أبوله هنا ايتها حضر محمود حيد الدحول تيهي مكوك بعضاك توكر الدي أبلون مو سيداكي عفت حاق دي أشي سنم كني نمسا ينو مختوك حتكي كغان مهبره هنا ايتاكي حضر محمود حيد سندالي قم بكي سيوب بيسوف معنا حضر القدق حلو أبدافن نمسا ينو مكني هي يغبوتي بريزدانت توك حتكي تمدى في دالتون لاح كادونا سايب بيسو مرحلة تاكي ورقا ميك ديه دوك اندي كادونا عالي لمية توهي سبتاها عافيات حاقي دا ياي ما يعني مدادا لك ركيبو تاني مقاربو كندي كادونا انا تماها تحولي لون موية ان كيوي تما حاقي تون لاح كادونا اوليه غالي ليه لا بيرا فانكني انجلك اسوغلن سايب دفنا ركي كي ابوتيه دفنك اسونيه ذا تكاي كل حرسيده ورسنا كي قال لل تنجلي افريكان ابوتيه دفيناي دفينا بيرت الله كادونا غبا اكل لي تهمي تبر تكك بير ساكو تكك ما كو حاجه دك ان كادونا افريكان ابوتي دبوشتري مي ارحي على اكبرها ددل تنده كادونا ددل من رايتو تنم انترنت كن مريك كنيتو سبتها بيرا اسمرت افريكا دفينا اكل مي كيف الحربوه نهارت كادونا سجبيسو داني حاجة دي قدام هاتوك كدان كادونا بلولانا هاي تو حاجة دي سرنا هوتيل دي إيجاد أبوبتي كي أفريكا كدرا فترة عطاتنا أبوبتي دفنة كدي تلتنة إن هتوقع تكي تنجل أفريكانا أبوبتي دفنة كسونيه كني كادونا تكمي نهارك تنا كادونا تما دفن ورسيني سكنيه لبطنا كمان حيزو دفن كادونا يوسو كمين اكا يوسو كمين مي قبسو دونا تنا كادونا حارتك بلنا ابكي اني كادونا اسموك تبريمي كمان حارتك كده فينا لغبو تبريزانا الدنقلوكو بول كغامي يا الجريد دوري تيهباي قوة فريكاي نيجيريا حبوبتي كاي ايقاد ابوبتي تيك كتاما تنا كادونا ادي اسوك تيهي توك ليدي اوك اني كادونا أي نكية يسير لكم بكادونا تما أرحلا وما نبي سوكا هالحوي تحت النها سيفك إني أبلون مويد دفنا ما حد حبتي يعني محد محمد ريس عم بس ذلك إني داقوسنيه إن نمي وسبتون له كادونا إجاد أبوتي تما يقبش دونا اللي هن حالة كدم بولانا ما أرجوكو دوكتون له كادون وكريان دبيس بفنج حنم كني سرني مية نهار سعي بي سنم من جهت الله كادونا إدي رب إتيكي سنم قدمتو سميتو مراس تتك حتو عالم أكتو الله كادونا كهلي لسانا نها جيتا فكان مكيني كادونا سرينيها ينيني مهي قال لي مغرسي توقع تكي ليسا هو كادونا قوافريكا حاق ديت بوشتري تو مي تواي إقادة بوبتي بيرتي اللي تندفينا الإدي حبه يعني مهبوكو كني كادونا قال لي مغرسي حولا إدي قحلي قبسو دان السفاها هاي قبسو دان كادونا أفحا جدا منستر كني كادونا إدي سبتم تما دفنتاين كوي
تو دفن دیو تمام که تکمی گویش دادن حاکی کنیه که نارگینها تو بر سویی امکن دکادون تکه اتنم مری مرکه که دریم ابی بیک قدام های تو خصفل بحثان دفن امکن دکادون کی من حرتون نه تکه اتنم لکتیان داغول کد محا ابلتون می تما ارحل دولت آب دفنت احضر نکادون ریکیک انگاری تکن دکادو یله نم أفريقيا اكتمل دفنات ميتتنا أببت اللوكوي في ربطنا كادونا قبان دولة هبت ينقرويه قبان كي جبوتي فن هتر لقبتو اللي تنينك اللي كادونا توكل قبان أباكي بريزان الدياب تهتن ميه سوماليا أباك اللي كادونا شاق حسن محمود تنقرويه ديسا أكو سومالي الوراك تدنوي تكوي تهتن حاجة لكن ستا لوك الديا بين ميه سيدو حاكادونا ايتيوب تك حقانه تنيه قبوتي كاد تعلى لوك ليميكي حالی مريم دسترنی که ندیم گروه هنیمیه، این لحظه که دنیا کیمان کم با هنی پادگورال دفن تکه اتنهیه تو دفن حاکی دکفو حتی یه مالیکی که ندیم گروه هنیم. قطعیا اینکه من که حسین مهیه کی گالی تو نه که دنیا گبوت رادیو که تلویزیون فکا تنگل آفریکا نبوده دفنای اصلا کم دلو کادر فکمی تهتنش داغو یک لکاتونا سومالی هفای فرانسه فت کادونا دو دروکین کی هبلت تنوهی نمک حسینی هایتی تحلیمی یو که یلو کمره فکین کی قد دگی کنی کادر سینی کن نمایی حجر داغو رحبای گیر حرفنا مأکن سوگا قد دگی یوسف عبد الله مسح روان دکی گالی من در کنیسین لوکا کیا بخشی می تو آفریکا این کتیون عمر ول باتن نکه ملحن های تو دفن اسنت کی گالی لیلینه داغو کنی اینه تترس خشی مم دانه تا کس بر ملاکه یان حسن محمد کامل اساقو سیتا محمد بالا عالم بانکی اولای تو گبوتیل یان اتسو سه کتیون گروی دفن عبد الله ایتالو ابیتی تای تم بانک مندیال فنلیل گرسانه فردن تانگور رو تج دوکینم. اون دانی تای اسپور وزارت ته ملاکا توکل اون دانی تی اگت وادلو نهار کنی یه فیر که تعبان فردن تان کادو کن کنم اکسیسیم. تم دفن ادال کاله خسگو این نه رفلی تم هم تی تلوکل داد لسانه این تفت دل مد بیتی تون کادو بشه الها نه فردن تم دل که الها نم فردن تانگور رو تکنی دوکدیم. قبوتك إبيكو عسو فدراسيون حرسايا إنكا دو شمبيونات ديغري سنتنا مالفيكي تبانكي وكنوي نمالفيكي تبانكي لحيه إدسو جينيكي اللحبوت مكتيرمي أفايدة أمتا أرل يليني عنداني تاكي إسبور ملاك حسن محمد كامل كنكا تونا إدت إنجلمي ياسي هنداغو أهو بالي تلوك أبنو تما أفايدة عنداني تاكي إسبور وزارة تهملك حسن محمد كاملي محمد كاملي يأتونا تبرت وزارة الملك مصطفى محمد محمود ويو بكل عصو فدراسون هبا سليمان حسن وبري فاتا مسؤولين اكيباتاي ارحي دوكو وصعولتي كادي كنوناي جنيرو كنوناي بريمير ديفيزون كنوناي عند ترازم ديفيزون وادل تكي كينا سايو وادل بكل عصو ديگر تحتن ساي ديگر تاماي مسؤولين كي كين ادتنجل من قوم مسؤولين يتم نحكاد من فتاة مسؤولين كل سوق وادل دك وسع التفير كاتوك اللي يسين مي قال توك إن كان يهين مي تم دك وادي قالوا إن مال في كتاب بنك يكون إن مال في كتاب بنك لهي السنة ده دقيقة يعني شامبيون إلا حبوت مكتين مي أفايدة كم في رك بريمير ديفيزو وادل جبت لكم دكون فوحة أما إت يفرها تصنع ته إتك لك له كاد بي هاي تكني قال توك هي هين مي نم هكاد ديزم ديفيزو وادل تيسه تن دكون ويسيت استاد نيا لي سيد حكا ترازن ديفيزو وادل يسيه يم دكون كني قال توك هي هين أكيد هلا ترنا خوينا إن ما سيو وادل كاد يبيك عشوه دكر يك أكو كعشوه سيو وادلو أجد عنده دكان كني سايو كادو إيسك بيت سليمان حسن وابر تمكّل يا به يفيرك أسأل كتر نكادون على هنا هينم تنه يندقر مسونك اللي حبط مكتن من أفايدة كنهم يا تكين كي أبانا مفردين تاماي نكراتيمي نتغرا يهين كدبا بنتي يتمكّل أمو قحسك أبنا تنه تنم أبني قمدال يماتيه يان سنتاي نمال في كتبان كي لحي نمال في كتبان كي مالحين سنده مسوس نهنا نمي بيكو عسو ديگري كي نكراتين كي أبتان فردين تام إلي نبولدود نام وهو يتوه قرق هاي نهن كاسونا كي واني يتنه يمبرايا كي نهما ويسرانا عنداني تها بيكو عسو قادونا
ay dakakan illa baanah yenin arah arahata keni heni ki ye illa xbuh gaddiga xsakinni abin meetuh ko polisu kulineli ye baddal tabuli kita sabbi aasena ye tuhu kal deyke derrikik tunnah kaadu ken hadda hatta haitehtan edda dikinni gaddiga xsaka habim Neta kees formula kayan Hassan Muhammad Kamil Sili Araka ibiku xso federation masuusiitan cafaydat yan gali murufuka hayta matiyabi abhiyan yaabalaay usuki xiyan kutubaabin C'est toujours un honneur de faire partie birtuna ibiko usu federation sanatna malfi kitta banki kunu na malfi kitta banki lihi abaxu yin degelik lahbut magtin afaydat yingele gamadalla undani ta sport wazarat tahmalak hasan muhammad kamil tamakkil ya bihi hasan muhammad kamil tamakkil yim firike tanatan afaydat ingil erhim kadam rufu hatay hasan muhammad kamil undani ta sport wazarat tahin tamakkil kadu ilta mitana fadinta tan gisite ye ilta mitana fadinta tan gurutu tunna kad baro abba ne warse ne yubulleh kin kad yimiye tukkel kaysa sakal tunna undani ta ke isburha gida dad lisana maktaq mim matanaya tuhu gudak da gitelo wazarat tikik afet wazarat tahwadu lukin ki kad tunna tamitnam afadinta tu idadi tuga haitiki da yukti haddad kad tunna kinki nifan Allah firma kad tunna sihri hulukin yimiye tu undani ti kad tunna ibuko shtigrahan tunna titikik kwa wadulu prison charge dar hida yih حاجة كينك اللي بيانه ين إن لا هنا ما كادونا دوبك تونا أرضي حاجة إذا كده كادونا تونا حجوب تيسي يانا هنا ي فلو وادو تكاي بكوش تكاي تو كل مانجو إسبورات يعني تو وادو دال كادونا يسكا أركسينان هنا أبنا فلن تكين كاد أسقيم كده كده تونا ولا إسبور وزارة تكا يبيكو عشو فدراسونو إدا يفوحات كل فدراسون كين هي مريكاد توهم رسول داد سانا فردين تاه كين كاد أوكلانا ملوك رعتا كين إلا حبوهيم عافيت وقتها ينداغل تبنكا كار دكترا يبيل سي دكترا لا تاريجيني قبوتي أيون تأنكي هلي دالي سانا يعني دكتر كيني tunna kinu ko ka dadaktari addal geetim geetimah yan laboratoire kinni abal fulik hinna dagoom il waqtana meek umamay fuka inki heli garsan tamarah kinni tama abal fuka il aban ari ka tabli inna fadimi tahtan mansafitti addalka ka geetinta sukkar abal lono ko hinna kadu dimo fulte ke fulway timiye hinna ma fulwadul biaktan ma abal تون نفردي منان تن عبولو انكي كني تمكل وقتانا حب سانم تمتا ما ارمعكو اتاكوه ادغالي مري دودلوك اللي يانينا تمكل عبال فقاعوك ابان مري دايل اكي هين نكادو انا عسانم كن افردين تكي نغو اروح كن كن اللي دالسون دودانا ما يتو ارحي بالبلاد دكترا يا دار الحنانا يا اسمه دلله تن دكتر واي ديغلوكو بريفي اروح لي دغي حيتان الانكي كن كادو كن ان عايسون دودانا تمتي ارح دكسانم اي فير دكسانم كن افت وزاره نهر سيتو لمي تو غدا كادو كانو كسغو ان ان سين سيس دكتر سين سيس مدبا يا ارحي تو نكادو كارت دسيرون سويو اللي دال ما نهين ريكارت تو كم راح تروح إتكي قبل فقاعك فلنا قبل كادو تمكك إن كادو كين اللي أحب سأنا مايا سيقول لبون تمكك لسنا ضد لكوي فرد تهجد إن كادو تنه كين كاد اللي كجيت إن تمايا تم راح ترد تنه كادو كارعك سوق إننا قبل كده قوي يوم مرتك تنه كادو كهارم فلنا تمر إنك اللي جانا تم أراح أكلمي tokkel daago seeni hiyanin amraaye tuhuko tolletenina hindaago kakabeni iyeni maha gubalaabinno warana noo isa abba gubaytu illa mikili shiibi karhin nan fanna maha laboratoire haddu maggu haddu limmiya laboratoire daktara dalyan laboratoire naharsi fransaya fat naharsi nivu yanahay nivu uu isa nivu 1 nivu 2 nivu 3 yanamaya عند دخاتر يعني فنات عند دخاتر يعني كذا دخاتر يعني كذا كذا دكتور كذا لني هن عبالة راحة ما قوم لمسين ناس الدين فنها وسين كه ناس الدين فنها مويسا سينما لابوراتوار التنين تنين أدا أدا فكوت فردي ما نقولنا هو عدي كني مويسا عبالة عبالة كه ما قوم عنت هاي نهاي ما قوم أبنا هاي كه أبنا ما كه أبنا مويسا سيدي حجر لي عبال عبالاي ده تداحوي
بجدا حوي ويسا ملح كادو بيانا ويسا بينا نبيتا كادو ايتي ايك بيان دي كادو بيانا بكتيريولوجي انا هو ركيك تنيمي عبال كاد عبال حاق دي ركيك تنيمي ورسنا فنما شعبي هي آر حلقي اني تاما دكاتر سيني اكتب بيان اكتب بهاما اكل جيتين تواعدي لابراتوار ما انا تكيت انيكي ويسنا مغرو تنسينا كارتلي مرياني كارتلي مري ثاني فويها يماتي ويسا دختر دخاتر كيني يكتبه يعني هي ورغت بها انا هاي بيردونتري لغرانا هاي بيردونتري انا رح يعني هي ورحلا كارتي بي انا وكارتيل دالي مددانا هاي اكل عبر كيني بين دونا هي انا كيني ورسنا شعبي نما هاكا ويسا هو كارتيل لو امراي قبل لقو يحيم فرتيكي وقبل لقو دغول لقو هو اناليز ابنم ورسنا كادو دغول لقو انا وعدي كيني ويسا أفل لغراتور كينيك بيانا هكي ديكي سيدي حد أده بينام ورسنا تماكي لأول أخسوكتين محمد علي كارداد أختلار لابوراتان يعني إيكي نيهر سيلا أبوك عالان داقل تابنيني تكيك تركيا لأكير أرتهتان دولت كرو برعتهتو مسيبت نمو بولكي لحتام كيك كنو يكبها هيا مري ربيه نمال في تكيهتان عسكراي توهد قبل أخسوكتين توه سبتاه يبرين يمكن إيه سيديجين مي ياسيه ينداق واسي محمد علي كيني سيتاليها بينام كي هرسول أكرار تدولت كرو برعتيك لكالووت أسي عسكرة كتوي ويبرينيه باهن نمال فيك بحر بولوك متكم يبرين أهم فنهاي دولت رسي رسول أمينيتي يبرينيه رسي أمان هينيم ورسنن هرسي ميستريو يسوب داغلو ربي ملكا دولت كرو أوت عسكرة كبولكي فلي ربيه دولت اللوكرات عسكرة كبولكي لحتمكي كنوي ربيه مدو مهراعي مرحلو ألفي أفر بولكي مروتم كني إتكم دولة بأردوغان بحهين مهدقة لكن أبن ليه دولة بأردوغان بحهين مهدقة لكن أبن ليه فريق عراني قبط كم محبنك إيما تركيا دولة بحارتك عسكري غريك رسوء كدية إليكوبتر تيارة جدي دوك سنه قحسانا مغريك دولة الإسرتي على نم الله وكل حبر داقوله تبنو مال الرسول من قوتي يتنا إنك كح نرجعنا حلوك آمن بولا جدك رسول سكتي تنا رسول سكتي متوكشتونه أرحت هني إن دنتو ما دعتلا كادو كلين يمكن ندي أنا ما يجسي هنداقو أسم محمد كابنو مالي رسولو عسكرا أمري مليح سني فردي أمين تجورنا إدي أبون ومدن دنتو رسول الدولة مدعاة السكت إجابك لتهي باروسا يحتنم ورسن أفرالس سكته مدين السجن مدعيا وقت إجابك كليه ودير رسيد انتو اللي سكت قرها قحتم دولة ديقسي تويتين كسنام باحتمي بارو الجرب بعتوكي بعكي بلو عدح حسنام جي كليكسا كنيه أويا تدبحوته إنهان مالي رسول مقو بارو ريا دولة دينتو اللي اقري ويتا شفتك بميسيه حلوة اندعورا مقوه تمه أبوكو سكتين داغوكو دودل داغوكو ستيه داغوكو نتو فيم أمجد نكتادي إنكي تلعلوكو نانكاسيني مقدقاي السلام عليكم ورحمة الله وبركاته